الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض. أإله مع الله؟ قليلا ما تذكرون. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. ڪڍي دانهن درد مان سڏ ان هڪ الله کي، ڪڍي دانهن درد مان سڏ ان هڪ الله کي، زمين آسمان جنهن بنايا سڏ ان شهنشاهه کي، سراج وٺ ان جي راهه کي جنهن جو ڏيهن ۾ ڏهڪارو آ. هو ته ڪجانء نه حساب، هو ته ڪجانء نه حساب، آئون ته ڏوهي آهيان، ميري هن وجود ۾ ناهي ڪو ئي ثواب، ڏيندس ڪهڙو جواب پنهنجي هر هڪ ڏوهه جو. ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي، ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي، بو بڪر عمر حيدر عثمان سي پوڇي، آج ڀي گليان مديني ڪي گواهي the رهي هين، ڪوئي ڪسي مسجد ڪسي منبر ڪسي دربان سي پوڇي، ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇي. ميڏا سهڻا نبي شانا والا، ميڏا سهڻا نبي شانا والا، ڪي سهڻي the مين گل ڪران هي اچيان معنيٰ والا. تتڙي ڏينهن ٽري جي جاني بادل سانء ڪري دهن، جهڙي رستي گذري جاني وڻ به سلامي ڏيندي هن، چا سهڻي دا مينا. معنيٰ والا. بلند آواز سان ڏاڍي ڏاڍي ته سبحان الله. قابل صد احترام واجب الاحترام منهنجا عزيزو منهنجا دوستو منهنجا ڀائرو. مان الله تبارڪ و تعالي جي قرآن عظيم منجهان ويهون سيپارو سورة نمل جي هڪڙي آيت ڪريمه توهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آهي. رب ڪريم جي در دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سين عمل جي توفيق عطا فرمائي. علائقي ۾ ته اچڻ ٿيندو آ پر هني ڳوڙ ۾ پهريون مرتبه ادا معشوق صاحب جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي سنڌ جي نامياري شاعر ۽ نعت خوان ادي گلزار صاحب جي توسط سان هن پروگرام ۾ منهنجي حاضري ٿي آ. الله تبارڪ و تعالي منهنجي حاضري اوهان دوستن جي تشريف آوري دوستن جو هي جاني مالي تعاون رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. سائين ٻڌايو ته وڏڙن جي ايصال ثواب جي لاء پروگرام رکيو آ معنيٰ دعا جو پروگرام آ ۽ جيڪي مان آيت اوهان جي خدمت ۾ تلاوت ڪئي آ انهي آيت جي اندر به الله تبارڪ و تعالي دعا جو مسئلو بيان ڪيو آ. پروگرام جو مقصد به دعا آهي. جيئن نماز عبادت آ، روزو عبادت آ، حج عبادت آ، زڪوات عبادت آ، ائين منهنجي محبوب محمد فرمايو ته دعا به عبادت آ. امام الانبياء فرمايو الدعاء مخ العبادة، دعا عبادت جو مغز آ. ٻي جاء تي منهنجو حضور فرمايو ته الدعاء سلاح المومن، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي ته دعا مومن جو هٿيار آ. سيرت جي ڪتابن ۾ ايندو آ اهو واقعو مفتي محمد تقي عثماني ۽ الحمدلله مان جيڪي دليل ڏيندو آهيان پر پنهنجي هڪڙي حساب سان ۽ مان ڪتاب به اڪثر ٻڌائيندو رهندو آهيان دوستن کي اصلاحي خطبات جلد نمبر 13 جي اندر مفتي تقي عثماني صاحب لکيو آ ته عرفه جي ميدان ۾ امام الانبياء محمد مصطفيٰ ساڍي چار ڪلاڪ دعا گهري آ. گهڻي ابا؟ ساڍي چار ڪلاڪ. واه منهنجا سهڻا تنهنجي شفقت تون قربان. اسان ڏسندا آهيون جمعي جمعي جي ڏينهن تي اگر شل نه پنج ڏهه منٽ وڌي آ پوء پويون ڪوڪان هوندو ملان گهڙيال تي ڏسجان. ائين نه ڀا اڙي پنج منٽ وڌي آ ته يار ٻڌو ته قرآن جيڪو گناهه جو ڪم ته ڪونه پيو ٿئي. پر واه منهنجا حبيب تنهنجي شفقت تون قربان وڃان جي ساڍي چار ڪلاڪ دعا گهري. ايتري قدر جو نبي سين جي ڪلهن مبارڪن تان احرام واري چادر مبارڪ به ڪري پئي. ايڏي وڏي دعا. سائين لکيو آ ته الله تبارڪ و تعالي پنهنجي نبي کي دنيا جي اندر ٽن انگلن جو حق ڏنو هو. اهي ٽي عظيم انگل آهن، جيڪي امام الانبياء محمد مصطفيٰ ٻه هن دنيا جي جهان ۾ اهي انگل رب ڪريم سان ڪيا. علماء لکيو آهي ته هڪ اهڙو انگل آهي جو محشر جي ميدان ۾ هن ڏکياري امت جي لاء سر سجدي ۾ رکي پنهنجي پوري امت کي بشرائيندا. وڏو انگل اهو آهي، باقي ٻه انگل نبي سائين رب سان دنيا جي جهان ۾ ڪيا. ان تي ٿوري روشني انشاء الله وجهنداسين. هاڻي سوال ٿو پيدا ٿئي ته امام الانبياء محمد مصطفيٰ ايڏي وڏي دعا ڪنهن جي لاء گهري آ؟ ائين نه ڀا عزيزو جيسيتائين دنيا جي تختي تي قرآن آهي ته دنيا جو جهان به آهي. هن قرآن پاڪ کي پڙهڻ وارا، آباد ڪرڻ وارا، پڙهڻ پڙهائڻ وارا، ٻڌڻ ٻڌائڻ وارا، هي مسجديون هي مدرسا اٿو ته قرآن به آهي. قرآن کي دنيا پڙهڻ ڇڏي ڏنو ته رب قرآن کي پنهنجي بارگاهه ۾ گهرائيندو. قرآن ويو ته دنيا جو جهان ختم آ، ڇو ته هن جهان جي بقا جو سبب ئي الله جو قرآن آ. دنيا جي جهان ۾ ٽي شيون آهن، هڪ خالق آ، ٻي مخلوق آ، ٽين اهڙي شيء آ جيڪا نه خالق آ نه مخلوق آ. خالق ڪير آ با؟ اڪيلو الله. آسمان مخلوق آ، هي زمين مخلوق آ، پکي، پرندا، ڍور، جانور، جيت، جڻا، انسان، اهي رب جا لشڪر آهن. الله سائين ٿو فرمائي، وما يعلم جنود ربک الا هو، مان الله جا ايڏا لشڪر اٿو توهان وٽ علم ئي ڪونهي. خدا جي خدائي مخلوق سان ڀري پئي. پر هڪ اهڙي شيء آ جيڪا نه خالق آ نه مخلوق آ. اها ڪهڙي شيء آ؟ اهو الله جو قرآن آ. قرآن رب جي صفت آ. قرآن هيو، قرآن آهي، قرآن رهندو. مان به انهي قرآن مان تلاوت ڪئي. هاڻ سوال ٿو پيدا ٿئي ته امام الانبياء محمد مصطفيٰ ايڏي وڏي دعا ڪنهن جي لاء گهري آ؟ ڇا صحابه جي لاء؟ صحابه جي ڪاميابي جون ڊگريون ته الله محمد جي قرآن ۾ ڄاڻايون. ڏاڍي ڏاڍي ته سبحان الله. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم ايڏي وڏي دعا ڪي جي لا گهري آ؟ صحابه جي لا نه. الله تبارڪ و تعالي صحابه جي ڪاميابي جو ڊگريون محمد کي قرآن ۾ ڄاڻايو. کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم والسابقون الاولون من المهاجرين والانصار چئو نه سبحان الله ڏاڍيان ٿو سبحان الله الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ نبي محمد ڪريم صلي الله عليه وسلم کي فرمائيندو پيو آ حبيب جي منهنجا الله مان الله تنهنجي يارن سان ته راضي آهيان جيڪو تنهنجي يارن جي غلامي ڪندو مان رب انهن سان به راضي آهيان. چئو نه سبحان الله نظر ڪجان تو صحابه جي لاء امام الانبياء دعا نه گهري آ هاڻي صحابه مان ڪجهه خاص صحابه ابو بڪر جي لاء نه گهري آ حضرت عمر جي لاء نه گهري آ عثمان جي لاء نه گهري آ پير علي جي لاء نه گهري آ پاڪ نبي امام الانبياء منهنجي محمد ڪريم فرمايو ابو بڪر في الجنه شڪ ناهي ڪنفرم جنتي آ عمر في الجنه شڪ ناهي پڪو جنتي آ عثمان في الجنه شڪ ناهي پڪو جنتي آ علي في الجنه طلحه في الجنه زبير في الجنه شڪ ناهي پڪا جنتي نظر ڪجا پاڪ نبي محمد مصطفيٰ صحابه جي لا دعا نه گهري آ ابو بڪر جي لا نه گهري آ حضرت عمر جي لا نه گهري آ حضرت عثمان جي لا نه گهري آ حضرت علي جي لا نه گهري آ ڀلا پاڪ نبي محمد مصطفيٰ پنهنجي نياڻين جي لا دعا ته نه گهري آ نه نه نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي وڏي نياڻي آ حضرت اما زينب حضرت اما رقيه حضرت اما ام ڪلثوم نبي پاڪ محمد ڪريم جي دور حاضر جي اندر دنيا جي جهان مان برقعو بچايو آ انهن نياڻين جي لاء منهنجي محمد پاڻ هٿ کنيا ها. چئو نه سبحان الله. رهي ڳالهه حضرت اما فاطمه جي، پاڪ نبي منهنجي محمد ڪريم صلي الله عليه وسلم جو فرمان بيٺو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي جنت جي اندر الله تبارڪ و تعالي عورتن جو خاص صوبو بنايو آ، ان صوبي جي اڳواڻ سردار مان محمد جي نياڻي فاطمه. چئو نه سبحان الله پاڪ نبي منهنجو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اهي جملا فرمايا، فرمايا سيدة النساء اهل الجنة فاطمه. نظر ڪجان پاڪ نبي امام الانبياء پنهنجي نياڻين جي لاء دعا نه گهري آ، ڀلا امام حسن حسين جي لاء دعا ته نه گهري آ، نه نه امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي ڏوهٽن جي لاء اهي جملا فرمايا، حضور فرمايو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه. چئو نه سبحان الله، باقي ڪنهن جي لاء گهري آ؟ هن امت جي لاء گهري آ. چئو نه سبحان الله، ڪنهن الله واري عجيب جملا چيا. شاجو ڀيٽون ساجو سورا، شاجو ڀيٽون ساجو سورا، چريا ٿيا هو منهنجو پرين اورا. چريا ٿيا هو منهنجو بنل اورا، شاهه جو ڀيٽون سڄو زورا. چريا ٿيا هو منهنجو پرين اورا، ٺهيو هي سير نه ڏينهن جو، ڏٺم چنڊ رات چوڏهينء جو. چنڊ چوڏهينء جو ڀي چورا. چنڊ چوڏهينء جو ڀي چورا، چريا ٿيا هو منهنجو پرين اورا. ڏاڍا تو سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ان امت جي لا دعا گهري آ. الله اڪبر ڪبيرا اڄ امت جو اهو حال آ. نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جو طريقو وسري ويو آ. قرآن وسري ويو آ، نماز وسري ڪئي آ، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي الله تبارڪ و تعالي نظر ڪجان دنيا جهان ۾ ٽن انگلن جو حق ڏنو آ، نظر ڪجان پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جڏهن سرزمين مڪه تي آيا. جڏهن حضرت آدم کان وٺي حضرت عيسيٰ روح الله تائين نبين جو سلسلو پهتو آ، دنيا جي جهان ۾ انڌيرو آ، الله تبارڪ و تعاليٰ هدايت ۽ نور جا نبي دنيا جي تختي تي بلف بنائي موڪليا، جڏهن نبين جو سلسلو حضرت عيسيٰ روح الله تائين پهتو آ، الله تبارڪ و تعاليٰ هڪڙو فيصلو فرمايو، هاڻي بلفن جو سلسلو بند آ، مان الله تبارڪ و تعاليٰ مڪي جي سرزمين سان اهڙو سج پيو اڀاريان جيڪو جهان ئي چمڪائيندو. ان هستي جو نالو محمد آ. چئو نه سبحان الله. جڏهن امام الانبياء محمد مصطفيٰ سرزمين مڪه تي آيا، امام الانبياء توحيد جو ڪم شروع ڪيو آ، نبوت جو پيغام ڏنو آ. امام الانبياء منهنجي محمد ڪريم صلي الله عليه وسلم جا چاچا به دشمن بڻجي آ، پنهنجا دشمن بڻجي آ. ابتدائي دور جي اندر جڏهن امام الانبياء توحيد جي تبليغ عام ڪئي آ، پنهنجي نبوت جي دعويٰ ڪئي آ، پيغام ڏنو آ، 39 مردن محمد ڪريم تي ڪلمو پڙهيو آ، 11 عورتن محمد ڪريم تي ڪلمو پڙهيو آ. حضرت عمر کان پهريان پاڪ نبي منهنجي محمد مصطفيٰ صحابه ۾ ميٽنگ رکرائي آ. امام الانبياء محمد مصطفيٰ ميٽنگ کان بعد دعا جا ڪلمات فرمايا، او منهنجا الله! جيڪڏهن اسلام جو بول بالا ٿئي، الله! جيڪڏهن تنهنجو نالو تا قيامت تائين زنده رهي، الله جي اسلام کي قوت ملي وڃي، اسلام کي عزت ملي وڃي، الله! ڏاڍا، پئسي وارا، طاقت وارا، الله! ڪفارن جي قطار ۾ بيٺا the, غريب مان محمد ڪري وڃي، صف ۾ بيٺا the, امام الانبياء محمد مصطفيٰ دعا جا هٿ کنيا. چئو نه سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ اهي جملا فرمايا، فرمايا اللهم اللهم اعز الاسلام. چئو نه سبحان الله الله اسلام کي قوت عطا فرما، اسلام کي طاقت عطا فرما. الله جيڪڏهن تون چاهين ٿو پيو آن تون جو محمد پنهنجي پروگرام ۾ ڪامياب ٿي وڃي، الله عمر کپي. چئو نه سبحان الله ڏاڍيان ٿو سبحان الله. حضرت عمر ٿو فرمائي، حضرت عمر ٿو فرمائي، هوڏو محمد مصطفيٰ مان عمر جي حق ۾ دعا جا هٿ کنيان. حضرت عمر ٿو فرمائي، جي سرزمين مڪه تي محمد مصطفيٰ پروگرام رکرايو آ، ميٽنگ رکرائي آ. حضرت عمر ٿو فرمائي، مان ٻي ڪنهن پروگرام ميٽنگ جي ارادي سان ويٺو آ، ڀاء ڀاء جو دشمن آ، ڀائٽو چاچي جو دشمن آ، چاچو ڀائٽي جو دشمن آ، ڀاڻيجو مامي جو دشمن آ، مامو ڀاڻيجي جو دشمن آ، ماسات ماسات جو دشمن آ، آخر وجه ڪهڙي آ؟ حضرت عمر ٿو فرمائي، مان سوچي سوچي ان مقام تي پهتو آ، ان منزل تي پهتو آ، جڙ ته محمد آ. عمر ٿو فرمائي، مان فيصلو ڪيو آ، يا ته مڪي ۾ عمر رهندو يا محمد رهندو. حضرت عمر پنهنجي پاڻ بياني ڪندو پيو آ، مان نڪري پيو آ، مان تفصيل ۾ ڪونه ويندو، اوهان جو واقعو ٻڌل هوندو. مفتي محمد رفيع. في عثمان. نظر ڪجان ان واقعي کي بيان ڪيو آ. حضرت عمر ايندو پيو آ، عمر ڪاوڙ ۾ آ، عمر جلال ۾ آ، عمر جذبات ۾ آ، ننگي تلوار کڻي ڪري ايندو پيو آ. پاڪ نبي منهنجو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي نعوذ بالله قتل ڪرڻ جي ارادي سان مفتي صاحب لکيو پيو آ، حضرت عمر ته ايندو ته محمد ڪريم کي قتل ڪرڻ جي نيت سان پيو آ، پر رب ڪريم کي عمر جو اهو اچڻ به وڻي پيو. چئو نه سبحان الله ڇا جي ڪري مان اوهان کي نقطي سان ڳالهه سمجهايان نظر ڪيان شيطان هن زمين تي ايڏا ته سجدا ڏنا ڪو ٽڪرو واندو ناهي جنهن جڳهه تي سجدو نه ڪيو آ نظر ڪيان شيطان ڪڏهن قيام ۾ بيٺو آ ڪڏهن رڪوع ۾ آ ڪڏهن سجدي ۾ آ ايترا ته سجدا ڪيا زمين جو ڪو ٽڪرو نه ڇڏيو آ پر رب ڪريم کي شيطان جو نه رڪوع وڻندو پيو آ، نه قيام وڻندو پيو آ، نه سجدو وڻندو پيو آ، ڇو ته رب ڪريم کي علم هو هي اڳتي ٿي ڪري حرامي ٿي ويندو، پر حضرت عمر ايندو ته محمد ڪريم کي قتل ڪرڻ جي نيت سان پيو آ، رب کي ته علم هو عمر ايندو محمد جي قدمن ۾ ڪرندو. پيو ڪڙڪي ڪفر تي قهر وا ان جان جو نالو عمر وا. پيو ڪڙڪي، پيو ڪڙڪي ڪفر تي قهر وا ان جان جو نالو عمر وا. ڪر نه عمر جي بلا گلا جنهن ڪفر ۾ آندا زلزلا. ڪر نه عمر جي بلا گلا جنهن ڪفر ۾ آندا زلزلا. تنهنجي اسم ۾ ايڏو اثر وا ان جان جو نالو عمر وا. او نعرا ڳڻي ها مڪو ڇڏيو هو، ڏسي سڀن کي پوء لڏيو هو. اهو شينهن فاروقي جگر وا ان جان جو نالو عمر وا. ڏاڍيان چئو سبحان الله. حضرت عمر پاڻ بياني ڪندو پيو آ، نظر ڪجان حضرت عمر ايندو پيو آ، رستي ۾ پاڪ نبي امام الانبياء منهنجي محمد جو صحابي آ، زهره قبيلي جو صحابي آ، نظر ڪجان الله اڪبر ڪبيرا، حضرت عمر ڪاوڙ ۾ آ، صحابي جي نظر عمر جي چهري تي پئي آ، ڇو ته عمر به ته وقت جو عمر هو، عمر جو به مڪي ۾ نالو آ، عمر جو به ڌاڪو آ، عمر جو به رعب آ، عمر جو به دٻدٻو آ، حضرت عمر کي ڏسي ڪري صحابي چوندو پيو آ، عمر ڪاڏي ويندو پيو آ؟ حضرت عمر چوندو پيو آ، انا اقتل محمدا، مان محمد کي قتل ڪرڻ جي نيت سان ويندو پيو آ. صحابي چوندو پيو آ، او عمر خيال ڪجان، منهنجو محمد مصطفيٰ نڌڻڪو ناهي، لاوارث ناهي، متان چوي ته مان بهادر آ. عمر تنهنجي بهادري پنهنجي جڳهه تي آ، محمد مصطفيٰ ري بعد ۾ ڇڏيندومانء، پيراهي محمد جو مجاهد بيٺو آ. حضرت عمر چوندو پيا ثبات تون به صحابي ٿي ويو آن ڇا؟ جي اڄڪلهه چوندا تون به لهابي ٿي ويو آن ڇا؟ اها رسم پراڻي آ، ريت پراڻي آ، نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي مٿيان اگر ڪو ڪلمو پڙهندو آ ان کي صحابي چئبو آ پر هو صحابي چوندا، اڄ اگر ڪو توحيد وارو ٿيندو آ ان کي لهابي چوندا، هن کي صحابي چوندا. صحابي چوندو پيو آ، مان نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم تي ڪلمو ته پڙهيو آ، حضرت عمر کي چوندو پيو آ، عمر منهنجي ڳالهه ته ٻڌجان، جي محمد ڪريم جي ڪلمي قرآن کي روڪيندو پيو آ، عمر تنهنجو گهر ته محمد ڪريم جي وڪڙ ۾ آ، رب ڪريم جي رحمت جي چڪر ۾ آ. چئو نه سبحان الله جنهن نبي پاڪ محمد ڪريم جي ڪلمي قرآن کي روڪيندو پيو آ عمر ان محمد ڪريم جو ڪلمو ۽ قرآن تنهنجي گهر ۾ هلندو پيو آ حضرت عمر ٿو فرمائي ترا لڳي آ مان عمر جا زمين پيرن مان نڪري وئي حضرت عمر ٿو فرمائي ڪٽر مان محمد جو دشمن پر ان محمد جو قرآن منهنجي گهر ۾ ڪيئن هلندو حضرت عمر ٿو فرمائي مان تڪڙو تڪڙو ڪاوڙ ۾ پنهنجي دروازي تي آيم، عمر ٿو فرمائي، فضربت الباب، چنبو هنيو آ دروازي ۾، دروازو کلي ويو، اندرون آواز آيو پهريان، من دق الباب، ڪير آ دروازي تي؟ حضرت عمر ٿو فرمائي، مان جواب ڪونه ڏنو، ڪاوڙ ۾ آ، گهر وارا ته سمجهي ويا، لڳي ٿو عمر موٽي آيو، حضرت عمر ٿو فرمائي، جيئن جو دروازو کليو آ، پهريان پهريان مان پنهنجي ڀيڻيء کي گريبان کان وٺڻو آ، ماري ماري ٿڪجي پيو آ، وري وچ ۾ ڀيڻ پئي آ، ڇو ته مڙس کي اهنج پهچندو آ، زال. زال جو قلب جهري پوندو آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، حضرت عمر ٿو فرمائي، اها ڀيڻ جيڪا مان سان ڳالهائڻ جي جرئت ڪونه رکندي، اڄ عمر جي سامهون پهاڙ بڻجي بيٺي آ. حضرت عمر ٿو فرمائي، مان ماري ماري ٿڪجي پيو آن. آخر عمر ٿو فرمائي، ساڻو ٿي مان زمين تي ويٺو آن، پنهنجي ڀيڻ کي چوندو پيو آن، اهو قرآن ته ٻڌاء، جنهن قرآن توهان کي چريو ڪيو آ، اهو ڪلمو ته ٻڌاء، جنهن ڪلمي توهان کي پاڳل ڪيو آ. حضرت عمر ٿو فرمائي، ان دور جي اندر.